بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، برات عزیزاں، اللہ رب العزت کرما دعا لوٹاں کہ انچو مارا اے مبارکیں جاگہ جمع کتگے، وتی کرا جنت ءَ مارا اللہ رب العزت جمع بکنتیں، انچو دیم پہ دیم بکن۔ اللہم آمین۔ عزیزاں، یک مبارکیں مہمانے مئے کرا پیداکیں و نزیکیں سک۔ یک مبارکیں ماہے پیداکیں۔ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ خوشخبری داتگاں، اے مبارکیں ماہ ءَ، اے ماہ رمضان ءَ۔ مبارکیں موسماں و ہر موسم چیزے شروع بیتیں، آ موسم مردم تیاری ءَ پیسرا شروع کناں۔ تاجر پیسرا شروع کناں وتی تجارت بارہ ءَ تیاری کناں کہ تجارت موسم کہ آیان فائدہ سک باز بہ بی۔ و ہر یکے کہ اللہ رب العزت ابتلاءات داتا یا مصیبتی توکا، آ وتی مصیبتی شروعات پیسرا کنتے کہ مصیبت ٹیمبا ایا فائدہ بہ بیتیں، مصیبت وہد مگوزے۔ اللہ رب العزت مسلمان بہ بچارینا۔ ہنچو کہ ماہ رمضان ءَ، مؤمنانی ماہ ءَ، روچگ داروکانی ماہ ءَ، قانتانی ماہ ءَ، ہر یکے لوٹی کہ اے موسم ءَ آ فائدہ مند بہ بی و نقصان توکا مہ بی، ہمشانی ماہ پیداکیں۔ گڑا اش تیاری ایا کنگی ایں۔ رمضان تیاری چطور بیتیں برات و عزیزاں؟ باز چیزا چے۔ سجینا چہ پیسر ما فرمائیں کہ دعایا چہ تیاری بیتیں۔ چطور دعایا چہ تیار بیتیں؟ اثر توکا اتکا کہ سلف صالحاں، اللہ آیان سر رحمت بکاں، 6 ماہ آیان دعا لوٹتا کہ آ رمضانا ہست و سلامت بباں۔ و رمضانا رند دگہ 6 ماہ آیان دعا لوٹتا کہ اللہ رب العزت آیان کرا اے ماہا قبول بکاں، اے ماہ عبادتا قبول بکاں۔ و دعا یک عبادتے برات و عزیزاں۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، الدعاء هو العبادة۔ و یک ضعیفیں سندی گوما روایت بیتا کہ رسول صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا، اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، کہ اللہ رب العزت مئے واسطہ رجب و شعبان برکت ما بکاں و مارا رمضان ہست و سلامت بکاں۔ اے دعا ءِ بارہ ءَ برات و عزیزاں۔ یحییٰ بن کثیر ءَ روایت کتا ہوں کہ یک دعائے بیتا سلفاں، اللہ آیان سر رحمت بکاں، اے دعا لوٹتگے کہ اللهم سلمني إلى رمضان، کہ منا رمضان حوالہ بکاں، وسلم لنا رمضان، رمضان مئے حوالہ بکاں، وتسلمه منا متقبلا، کہ رمضان ءَ بزیر مارا چہ قبولیں حالتا، کہ ایشی ہرچ نیکیں کارے بی قبول بکنے، ہرچ نیکیں کار مارا رمضان ءَ کتا، اے چی عبادتا اللہ رب العزت قبول بکنتے۔ اے بیتا برات و عزیزاں دعا ایں۔ اللہ مردم، اگاں مردم اللہ رب العزت توفیق مداں عبادت اے ماہا، و مردم پہک دلی عبادت مکاں اے ماہا، گڑا ای عبادت قبول نہ بیتیں۔ و ہرچ عبادت ہوں آ کت نہ کاں اگاں اللہ توفیق مبی ای واسطہ۔ دومی چیز ہمشی کہ مردم توبہ بکاں۔ کہ نوکیں ماہے، مبارکیں ماہے، زندگی نوکیں تاکے پہ بکاں اللہ رب العزت گوما۔ وتی علاقت اللہ رب العزت گوما شر بکاں۔ ہرچ کمزوری بیتا، ہرچ گناہے بیتا، اشیا الب بدنتیں۔ نوکیں طریقے یہ چوت زندگیا بگوازینی۔ اللہ رب العزت مارا توبہ حکم داتا قرآن توکا۔ اللہ رب العزت فرمائتا، وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون، اے مؤمناں شما درو توبہ بکنے اللہ رب العزت طرفا واپس بیائے، لعلكم تفلحون، کہ شمارا فلاح برسی، کامیاتی برسی۔ و اللہ رب العزت فرمائتا، قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا۔ کہ منی بندیاں، محمد صلی اللہ علیہ وسلم، تو بگو منی بندیاں واسطہ کہ منی بندیاں، مایوس مبے اللہ رب العزت رحمتا چے۔ اللہ سجی گناہ معاف کا۔ إن الله يغفر الذنوب جميعا۔ کہ اللہ رب العزت سجی گناہاں معاف کا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها۔ اللہ کرا بترس، تو ہر جاگہ بے اللہ کرا بترس۔ اور نیکیں کارا بدیں کار رند بکاں گڑا۔ اگہ یک دست غلطی بیتیں، سیئہ بیتیں، اشیا چہ رند گڑا نیکیں کارے بکاں۔ وأتبع السيئة الحسنة تمحها، اے نیکیں کار بدیں کارا گار کاں۔ وخالق الناس بخلق حسن، و مردمانی گوما شری سرا پیش بیا۔ اشیا چہ رند برات عزیزاں، اگہ ما بزانیں، اے ماہ فضلہ بزانیں کہ جنت دروازگ پچ بنتیں۔ اے ماہ فضلہ ما بزانیں کہ اے ماہ جہنم دروازگ بند بنتیں۔ و اللہ رب العزت ہر شپا، اے رمضان شپاں چے لہتے مردم استیں کہ اللہ رب العزت شانی گردنا دیر کن چہ جہنما، شان جہنما چہ بچارینی۔ او ما بزانیں کہ اے مبارکیں ماہ کہ پیداک ماہ رمضان قرآن ماہ ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم زندگی ء اے ماہ یک خاصیں خاصیہ بیتا، یک خاصیں طریقہ بیتا کہ رسول صلی اللہ علیہ وسلم اے زندگی وتی گوازینتا اے ماہ۔ اے سجیں چیزاں اگہ ما بزانیں، گڑا رندا اے ماہ قدرا ما زانیں۔ ما بسکیں برات و عزیزاں، رمضان آئیگا پیسر رمضان احکام، روچگی کجام طریقہ ء تر روچگ بیگی ایں۔ و اے چیزاں ہم ما بزانیں کہ ہرچ عبادتے مردم سرا کیتیں، واجب بیتیں، ای احکام سکگ ہوں واجباں۔ ای احکام سکگ ہم مردمان سرا واجبیں۔ مردم بزاں نیت چتو، نیت دلا بی، دپا بی، چتو بیتیں۔ روچگ کجام ٹیما چہ کجام ٹیما دارگی ایں؟ اگہ ما روچگ بباں، چی چیز من کنگی ایں، چی چیز من نہ کنگی ایں؟ اے سجیں چیزاں ما رمضان چہ پیسر بسکیں۔ اے رمضان تیاری ایں۔ و برات و عزیزاں، عائشہ رضی اللہ عنہا فرمائتا کہ ما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، و اے میں آخری چیزیں کہ ما رأیت رسول اللہ، یا آخری چہ پیسر کہ ما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم استکمل صیام شہر قط الا رمضان، وما رأیته اکثر منه صیاما الا فی شعبان، کہ رسول صلی اللہ علیہ وسلم ہچ ماہ روچگی پورا پورا نہ کتا سوائے رمضان ء۔ و ہچ ماہ گیشتر روچگ نہ بیتا سوائے شعبان ء۔ سجیں ماہ چہ گیشتر روچگ رسول صلی اللہ علیہ وسلم بیتا شعبان ء کہ چہ رمضان واسطہ تیار بہ بی۔ و شعبان ماہ کہ ہمے چار روچا رند یا سے روچا رند کیت ایں، اے قراءانی ماہ بیتا۔ سلف صالحاں شے نام کتا شہر القراء، کہ وانوکانی ماہ ایں، قرآن وانوکانی ماہ ایں۔ سلف صالحاں، صحابیاں، تابعیناں، او سجیناں چہ پیسر رسول صلی اللہ علیہ وسلم وتی جند تیار کتا۔ قرآن وانگ، اگاں ہر روچ یکے تاکے وانی، دو تاک وانی، اے ماہ گیشتر وانتگے۔ شعبان کہ رمضان واسطہ، رمضان بکتری، آیاں طاقت بہ بی و اے چیز عادت ہم بہ باں کہ قرآن باز وانت بکناں۔ و ہر دوشنبہ یا پنجشنبہ اگہ تو روچگ بے یا ماہی سے چکرا روچگ بے، گڑا شعبان گیشتر روچگ بہ بی رمضان واسطہ۔ اے برات و عزیزاں، چند چیز تا ما ذکر کتاں کہ چطور مردم رمضان واسطہ تیار بہ بی۔ و آخری چیز ہمشیں کہ رمضان آئیگا پیسر وتی واسطہ یک خطہ بنائیں کہ اے رمضان تو چطور گوازینے۔ ہرچ رمضان وڑا صحبہ مردم وابیں یا و شپا آگئیں، اگہ اناں اے رمضان تو وتی زندگی ہمے طریقہ گوازینے کہ ہمے طریقہ رسول صلی اللہ علیہ وسلم وتی رمضان گوازینتگاں۔ اے چیز منی و تئی دستائیں۔ اللہ رب العزت کرما دعا لوٹاں کہ مارا عبادت توفیق بداں و صحیحیں علم سکگے توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.